هيڏا تپي جي آ بوسڪي پنجابي جو قدر ڪريو، بوسڪي کي انعام ڏيو. هيڏا عمير شيدي بوسڪي جو مقابلو ٿيندو هاڻي. هيڏا عاصم منگسي جو بوسڪي کي انعام ڏيو. هيڏا ترائي کان دوست پٺاڻ سائين نويد شاهه جيڪو مهربان آ بوسڪي پنجابي تي، بوسڪي جو قدر ڪريو. بس بس او عمر بس عمر عمر بس عمر واه بلوچ واه ري بلوچ واه. بوسڪي کي انعام ڏيو، بوسڪي جو قدر ڪريو. سائين ابا نه مري گيا ابا آصف بروچ مري گي بلوچ کي هٿ هڻ پنجابي پنهنجي شاگرد کي هٿ هڻ پنجابي اپني شاگرد the مالڪي ڪر ها شيدي دا ٻچا آهي اڳون ڇوڙيسين ڪون ها نانگ دا ٻچا نانگ ٿيسين. نانگ دا ٻچا نانگ ٿيسين، کپر نانگ اي ميڏا ٻچا. هل هل ابا شيدي دادلا ڇڏ. چري تيز هي مسيت ۾ ئي ڪونه ڇڏي هي ته ميدان. هن کي منهنجو قسم کڻائي هل بابا ڪي ڪي ناهي چئو. با علي منگسي 200 روپيا انعام ڏنو. هل ويڻا هل ويڻا خون ڪري وڌائينس قرآن زمين زمين باقي تي دٻي آ. ابا هاڻي بابا هاڻي بوسڪي پنجابي وڻندو. تاڙي لڳي ابا تاڙي لڳي تاڙي لڳي ابا هاڻي پنجابي پنجابي ۽ شيدي وڙهندا تاڙي لڳي هن دور جي تاڙي لڳي تاڙي لڳي باقي تي سائين نوي شاهه بل وري ٿيندو. هاء هاء سائين نوي شاهه ترائي با علي جو سڀني کان منهنجي اپيل آهي ته بوشڪي پنجابي شيدي تي باقي تي 2 3000 بل ڪرائي وڙهائينداسين تاڙي لڳي هن دور جي اڄوڪو ملاکڙي جو تمام بهترين مقابلو ٿيڻ وارو آهي. سو سو ڪري ڪجهه بل کي وڌائي ته انهي جو مقابلو ڪرايون. ابا با علي به رکندو 500 رپيا آئون به رکان ٿو ڪرسين مان تاڙي لڳي بوشڪي سان جو مهمان بيٺو. بابا هيڏا ماڻهو مونکي اڃا پڻ مون سان وڙهن پيا باقي آئون مل پئسن لاء ڪو ٿو وڙهان شوق ڏا ٿو وڙهان اگر جي پلاند وٺڻ چاهيو ٿا ته بل رکو آئون بيشڪ تيار آهيان باقي جٽان بوشڪي پنجابي آئون توکان به نٿو. ها بل ٿئي ٿو. 500 صدر يوسف جا ۽ 500 رپيا علي منگسي جا بل ٿي ويو 2500 رپيا. ابا هي جل بل ٿي ويو 2500 رپيا ۽ 500 با علي غلام پالاري جا هاڻي ٿي ويو 3000 رپيا. باقي 2000 دوستو هيترا جوان بيٺا آهيو سو 200 ڄڻا آهيو رڳو سو سو رپيا ڪندا قسم خدا جو ڪا ڳالهه ڪونهي پنجابي ڀلو پهلوان تاڙي لڳي پنجابي لاء. ۽ سائين جو بل ٿيندو ادا اعظم جوکيي جو. بل ٿي ويو 3200. هيڏا وسيم شيدي جلال هوشيار جلال پٺاڻ هيڏا بوسڪي جا دوست پٺاڻ ترائي شهر جا ماڻهو ملهه جا شوقين آهن الله خوش ڪرين هيڏا ملهه سو چيئرمن صاحب جون مھربانيون الله خوش ڪريس هر ملهه کي اسان جو قدر ڪئين آ جلال پٺاڻ. جلال پٺاڻ ڀاء علي جون مھربانيون الله خوش ڪري هر مل کي انعام وٺو ڏي ادا علي منگسي جون مھربانيون مل ٿئي وسيم هن انور شاھ جو به قدر ڪريو آ جلال پٺاڻ جلال پٺاڻ وسيم شيدي وسيم شيدي جلال پٺاڻ. جلال پٺاڻ واه جلال پٺاڻ واه بس جلال بس ها شيدي به ڌڪ ڏين پيا پوء بس واه ري جلال پٺاڻ واه ادا هن پٺاڻ جو. راهب حسين شيدي راهب حسين شيدي ها بي بيشڪ راهب حسين شيدي دوستي پنجابي. دوستي پنجابي راهب شيدي. وڏيون مھربانيون سائين نويد شاھ جون الله خوش ڪري جيڪو ترائي شهر کان پيتو آ سائين نويد شاھ شوقين آ مل ڏسجان هيء ڀلي جوڙي. هيڏانهن دوست پنجابي راهب حسين شيدي. اڄ گري بيهه سڀاڻي کان پهرين ڌمال. هيڏانهن ڀاء علي غلام جا مهمان به اچن پيا انهن جون مهربانيون. هٿ ڀيڄيا راهب شيدي راهب شيدي راهب حسين شيدي بوس ڪي پنجابي راهب حسين شيدي بوس ڪي پنجابي. هيڏانهن ڀاء علي غلام جا مهمان به اچن پيا انهن جون مهربانيون. واهه پنجابي بوس ڪي واهه. دوستي کي انعام ڏيو، دوستي جو قدر ڪريو. ابا علي غلام 200 ڏيس. بوشڪي پنجابي بل کڻي هاڻي بوشڪي پنجابي عاصم منگتي راء شيدي جو به انعام حق ڀلي ڪري ويو هجي. ابا بل بوشڪي پنجابي کڻي ويو هاڻي پنهنجو. 1800 ٿي ويندو 1800 ٿي ويندو دوستن سان منهنجي اپيل توهين صرف 150 ڪندا 1800 ٿي ويندو پر ان مري کي وڏا ڌڪ آيا ڀاء ڪيڏي ڌڪ آيا گولائي صبح ڊبل. قدر ڪريو هيڏانهن بوسڪي پنجابي پنهنجو پلاند وٺي بوسڪي تي بل رکو هيڏانهن عاصم منگسي ڀلو پهلوان آهي. هيڏانهن پنجابي کي دوست بل جمع ڪرائين پيا. دوستو 150 کان وڏي ڳالهه ڪونهي ڪجهه بل وڌايو ته هي مقابلو ضرور ٿيندو. دادلي وڏي ناجائزي ڪئي آهي. هيڏانهن دوست اچي پيو. علي غلام علي غلام اچي ٿو. ۽ هيڏانهن بوشڪي جي دوستو بل رکو. کٽي وري آئون دوستن کي اپيل ڪريان ملهه وڙهائينداسين توکي. ابا توکي پنهنجي مائٽ علي کان انعام وٺي ٿا ڏيون. حاجي محراب جنرل سيڪريٽري عمرڪوٽ کان ان 500 رپيا انعام رکيو آ تاڙي لڳي هي دوست اسان جا تمام بهترين شوقين آهن باقي ڀاء علي سان منهنجي اپيل ته تنهنجو منسي رهجي ويو آ آصف ان کي انعام حق آ. ها گهرايانس ٿو. ابا وڃ آصف. ڀلو مقابلو. ادا علي منسي جون مهربانيون جنهن آصف منسي کي 500 رپيا انعام. اڙي مير حسن بس اهو شيدي ڇڏ. بوشڪي گهڻو بل ٿيو بابا. ابا اٿئي واه واه هل زبردست مقابلو وريو هل هل شيدي هلڙو واه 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 هن کي چئبو مل اهو مقابلو زبردست مقابلو مزي وارو واه واه بوشڪي واه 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 تاڙي وڄي تاڙي وڄي اهو به مل ان کي چئبو مل سهڻا مل واه پنجابي واه تنهنجون ملون شيدي به شيدي آ پر پنجابيء به ڪري ڏيکاري انعام ڏيو پنجابيء کي. آئون قسم ٿو کڻي ڳالهه ڪريان هن جاء تي شيدي هجي ها ته پنجابي کي قرآن ۽ قسم ڪونه ڇڏي ها پر پنجابي جي حياء کي ۽ ان جي صبر کي سلام آ جي ڌڪ ڪونه ڏنو پنهنجو مهمان پهلوان ڪيترو پري کان آيو ٻيلي اوهان کي پنهنجي مرشد جو قسم 10 رپين جي ڪا اهميت ڪونهي تاڙي لڳي پنجابي جي لاء ۽ پنجابي جو قدر ڪريو، ان جي اخلاق کي ڏسو، ان جي صبر کي ڏسو، ان جي مل اچي مير مري، اچي مير مري، مير بلوچ، مري بلوچ مير. سهڻو. سائين الحاج سيد اعجاز علي شاهه جي ياد ۾ هر سال هي ملاکڙو علي غلام پالاري ۽ جنرل سيڪريٽري سنڌ مل ايسوسيئيشن پاران ۽ صافي برادري گل محمد سومرو، عبدالشڪور ميمڻ، اقبال ميمڻ ۽ زاهد جوکيو ۽ ادا آصف شاهه، الطاف ملاح طرفان هي هر سال زبردست ملاکڙو ڪرايو ويندو آهي ۽ هي تمام لال ملاکڙو مڪلي ٽي وي آ ۽ محمد امين جوڻيجو جيڪو باقاعدي يوٽيوب تي اوهين هي ملاکڙو ڏسندا ته اوهان کي ڏسندا هيڏا مير حسن سولنگي ۽ ۽ محمد امين جوڻيجو جن هن مل کي باقاعدي پوري دنيا ۾ روشن ڪيو آ يوٽيوب چينل تي توهان ڏسندا ته ڀلا ملاکڙا ملون پنهنجو پاڻ کي ڏسي سگهندا انهن جا قرب جنهن اسان جي مل کي باقاعدي ترجمي ڏئي پوري دنيا ۾ روشن ڪيو آ اڄ هر. پوء آيا. چڙهي ويو آ. ها. ادا عاصم منگسي باقاعدي ڪلهه به آيو ملاکڙي جو پروگرام ڪلهه هو ڪلهه ملاکڙو ڪونه ٿيو اهو به موجود آ ۽ هيڏانهن غلام نبي شيدي ۽ مقابلو ڪري آيو منهنجي کان به عاصم منگسي کي به انعام ڏيو جيڪو اڃا ملهه ڪونه پيو وڙهي پر توسان مقابلو نه ڪر واه سيد واه واه سائين واه واه سائين انور شاهه انعام ڏيو سائين انور شاهه کي سيد جو قدر ڪريو جيڪو صبح کان وٺي مون سان گڏ موجود آ واه. مزو ٿيندو سڀاڻي اڄ ته آهي گريبي سڀاڻي کان وٺي ٽي ملاکڙا. مير حسن سولنگي ملاکڙا ٽي وي هي اسان جو اهو چينل آ جنهن کي پوري دنيا ڏسندي آ. ڀلو مقابلو. ۽ اسان جي پرين پياري ڀاء علي غلام پالاري مون کي 500 رپيا انعام ڏنو هاڻي انشاء الله تعالي ڀاء علي کان به انعام وٺندس ۽ سڀني کان انعام حق. هٿ پئي آ دادلو شيدي دادلو شيدي هيڏا مير مري آ مري مير مري دادلو شيدي. مير مري دادلو شيدي هيڏا واه دادلا بس دادلا غالبا منگسي پيتو آهي مهمان اعليٰ خوش ڪريس جيڪو ملن کي انعام ڇو ڏئي بالي گلان پالاري سڀن دوستن جي مهرباني. ادا بس بس دادلا او دادلا هل وڃي دادلي چٻي ڏياريس. واه دادلا شيدي واه. بس قرباني ملاکڙي ۾ غيرت بڻجي وئي قرآن جي قسم. ها خير آ مل جي ڌڪ ڪار ميرپور ابا پنجابي پوء آيا ڇا لاء آهيو اوهان کي مون ٻڌايو آ شيدي ڇڏيندا ڪنهن کي به ڪونه. وري مھرباني ڀاء علي جو. ۽ ادا علي جا قرب جنهن. ۽ نه مون انعام سر لاء به انعام موڪليو، انعام منهنجو به حق آ. ۽ انجنيئر ادا نثار عليء جا قرب جنهن يوٽيوب چينل کي انعام ڏني، سندن مهربانيون جنهن مون کي 200 روپيا انعام ڏني ۽ تمام قرب علي منگسي جا جنهن مون کي 200 روپيا انعام ڏني، صرف مون کي انهن ٻن ڄڻن 200 روپيا انعام ڏني، انهن جا قرب. هن جوڙ تي بل آهي 5200 روپيا، 5200 روپيا بل هن جوڙ تي. پنجابي پرديسي آ، ڀلو پهلوان آ پنجابي. هيڏانهن دادلو شيدي، بوشڪي پنجابي، هٿ پئي آ، ها پنجابي. ها شيدي، هوشيار رهه. شيدي اهو ناهي، مري ناهي جيڪي تون ماريندين. شيدي وارا ڪيا، هڪ، ٻه، ٽي، چار. پهلوان دادلو شيدي ۽ پرو بوس ڪي پنجابي ضلعو ٺٽو ۽ ضلعو ٽنڊو محمد خان هيڏانهن شيدي جي زوري پنجابي جي ڪارگري. اباش هٿ نه ڪر دادلا تاڙي لڳي تاڙي لڳي بوشڪي لاء. مل تي. سڀاڻي 4 بجي ملاکڙو. بوشڪي، پنجابي دادلو شيدي. واه پنجابي واه واه بوسڪي پنجابي انعام ڏي بوسڪي کي. تاري لڳي ابا بوشڪي ڇوري جي بابي پڪر بوشڪي لاء دوستو اتي بوشڪي اڄ جي بوشڪي راند. بوشڪي ايران جي بوشڪي دوستو تي بيٺو آ ان کي بل ڏيون ٿا ان کي انعام ڏئي پوء وڃو اوهان کي مرشد جو قسم آ اهو بوشڪي انعام وٺ پنهنجو ۽ هتي بوشڪي جو قدر ڪري پوء وڃو بوشڪي جو قدر ڪري پوء وڃو تاڙي لڳي بوشڪي لاء بوشڪي جو ڀاء علي گوريو به انعام ڏي منگسي ۽ سڀني دوستن سان منهنجي اپيل ته بوشڪي جو قدر ڪريو. اسان جو پرين پيارو ڀاء ادا اعظم جوکيي جو 100 رپيا بل. انجنيئر نثار علي جوکيو جوکيا اسان کي پنهنجي ڀائرن وانگر ڀائيندا آهن الله خوش رکي انجنيئر نثار علي جو ان جو به 100 رپيا بل 100 رپيا ادا اعظم جو بل ٿي ويو 1400 تاڙي لڳي باقي 100 رپيا 1500 مان کٽن ٿا. هٿ پيا راء به شيدي بوسڪي پنجابي. هوشيار پنجابي ۽ شيدي شيدي اتي راء شيدي باقاعده جي غلام حسين پٺاڻ جا به ٽنڊا ڪڍي ڇڏيا. راء شيدي، شيدي شيديء ۽ پنجابي پنجابيء ٻئي ڀلا پهلوان، مزي وارا پهلوان، ٽن ٽناٽن مقابلو، زبردست مقابلو. ۽ علي غلام پالاريء باقاعدي سو قاسم سومرو کي 100 رپيا مون کي انعام ڏني سندس قرب مهربانيون زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽناٽن مقابلو دلچسپ مقابلو هٿ ڍرا هوشيار شيدي شي. باقاعدي ڏاندن مان گابن مان ڏاند ٿيندا آهن. سائين بابا هتان کان شروع ٿي 50 50 شروع ٿي ڪرسي 50 50 سان جتان کان تائين دل چاهي 50 50 شروع ٿي. ڀلو مقابلو. ابا مل تي مل تي مل تي بوشڪي پنجابي ابا هاڻي شيدي ڦسي ويو ڦسي ويو شيدي هاڻي شيدي ڦسي ويو ابا هل هاڻي بس ڦسي ويو ڦسي ويو ابا عمر اڃ ته نه ڪري نه ڪو غريب. 50 50 رپيا ڏيندا وڃو سائين کي جيڪا ڪرسي تي ويٺا آهيو. ابا هٿ غلام نبي اڳيان نويد بلوچ عمير شيدي. زبردست مقابلو مزي وارو مقابلو ٽن ٽنا ٽن مقابلو باقاعدي ٻئي ڇوڪرا ڀلا پهلوانن شيدي ۽ بلوچ بس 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 واه واه. واه واه شيدي اهو ظالم شيدي جو پٽ اهو ظالم شيدي جو پٽ آ واه ان جو پي به ڌڪ ڏئي ڏئي پاڻ به جڏو ٿي ويو سائين ذوالفقار شاهه وارن کي به جڏو ڪري ماري چٽ ٿيا نه هير ٻئي کٽون ڏينهن حوالي ڌڪن ۾ رڳو ملن جي ڌڪن ۾ پنهنجي زندگي کاري ڇڏئون. ها ڀاء انعام وڃي وٺ. آئون به انهي آسري ويٺو آهيان.